السلام علیکم ماڑے بھینو تے بھراؤ، میں امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ اج ڈڈیال بارش لگی ہوئی ہے، بڑا مزے والا موسم ہے۔ اج چرغے والی دکاناں پر کھلتے ہوئے ہاں، چرغا تیار کرانے آں پے۔ انہاں بھائی ہوراں چرغا بڑا فیمس ہے ڈڈیال وچ، تے واقعی بہت مزے نال چرغا بنانے ہیں۔ الحمدللہ، ساڑی پہچان ہی چرغا ہے اتھے اس ویلے۔ او تے ایہہ گل ہے استاد جی۔ انہاں نے رہی گئے دو، چار، پنج چرغے رہی گئے۔ اے گئے آئے، اج تاں بارشاں نا موسم ہے، سردی بھی بڑی ہے، اے تاں دستی مکی جاسن۔ انشاءاللہ۔ اج کتنے مرغے لائے سن استاد جی؟ 25 لانے آں اج کل۔ آ لاسٹ مہینہ سی نا، لاسٹ مہینے تھوڑا کم ڈاؤن ہونا۔ اچھا، اچھا۔ ہن اگوں اگلے مہینے کم ٹھیک ہوئی جاسی، سارے کم اج کل تھوڑے ڈاؤن نے۔ اچھا، اچھا۔ لاسٹ مہینے کلوزنگ دا ہونا نا، تے کم تھوڑا نارمل ہی ہونا۔ اج تساں بجھا، اے 25 مرغے لانے ڈیلی نے، تے بکی جانے۔ چرغا بننا پیا آہستہ آہستہ، مٹھی مٹھی اگے پر۔ اے بھائی ہوراں نی دکان ہے۔ اے تکی سکنے ہو، سیلفی سٹینڈ بھی پیا اتھے۔ اے نکا لگے آ گیماں کھیلنے۔ موسم باہر بڑا مزے نا، بارش لگی ہوئی ہے نکی نکی۔ مشک تیار ہوئی گیا استاد جی۔ اتھے ہی کھاسو نا؟ نہ، نہ، پیک کرو۔ اساں ویسے نکلے ساں زنگر کھانے تے۔ اتھا تکی کیتا اساں، چلو اج چرغا کھانے آں۔ استاد ہن لائی رہنے سی کیا پروں۔ ہن اے مسالے مشولے مارسن۔ چٹنی بناؤ۔ نیمبو شیمبو لاسن۔ چٹنی پا کے اوہدا لے آ، میں آپ ہی گنڈ مار لینا۔ آؤ ہن۔ مسالہ لانا وی اپنا ایک فن ہونا۔ اے بڑے عرصے تو اتھا کم کری رہے ڈڈیال اچ۔ تے بڑا کلاس نا چرغا بنانے۔ جس کسا نہیں ٹیسٹ کیتا، وہ اچھو انہاں نی دکاناں پر۔ انہاں چرغا کھاؤ تساں۔ آ پیک کر کے دے۔ اے نکا لگے آ۔ پیک کرنے، چٹنی شٹنی پائیس جنے۔ جی نہیں را۔ نیمبواں ڈھیر لایا استاد۔ اے نکا ہے، کیا ناں تہاڑا نکیا؟ نعمان۔ نعمان۔ نعمان ناں ہے اس نکے نا۔ کتنی عمر ہے تہاڑی؟ 8 سال۔ سکولوں چھٹیاں ہوئیاں واں؟